آفرین. دم شیم گرم، آفرین. امروز انشالله خوب بازی داشته باشیم. الرحمن الرحیم. دوستان گرامی، امروز بازی والیبال در شنیده مربوط حصه اول ولسوالی مالستان، خواب والیبال دیگه، بازی های حذفی شروع شده. بسیار بازی جذاب دیدنیه. امروز دو تیم در میان میدان بازی نه دیگه، باز پرسان نیم که کی کی، چند تیم مانده، چند تیم حذف شده، امروز کی خواد حذف شد. شما هم یک نظر بدین دیگه در این باره. بسیار یک بازی دیدنی جذابه. تیم پشکنه همراه تیم قیقانتو، المهدی پشکنه. ایمان خدا. حیدری صاحب سلام، درود، خوب بخیری؟ جان بخیر، خوب سلامت، جان جور. الی چیز کار شده، ده کجا رسندی بازی را، کجا رسندی، چیز کار کردی؟ برادر عزیز، 27 تیم گفتم که هستن، نه؟ آره. از 27 تیم اینا 16 تیم مانده. او 16 تیم مانده؟ 16 تیم، یعنی دمی روزا بازی 16 تیم، 8 تیم هم 8 حذف میشه. خب. مال بازی های حذفی بین قیقانتو و پشکنه دیگه. خب. بازی که مردم سعی. این تیمی نزدیک تیمی قیقانتویه؟ این تیم قیقانتویه، یعنی تیمی آسمانی رنگ، اونو کس آبی رنگش کس چیزه. المهدی پشکنه، یا؟ پشکنه یا سیاه دره. خب دوستان گرامی، دیگه شما هم یک نظر بدین، چشم انتظار باشین که کدام از این تیم‌ها امروز حذف میشه. هر کدام برد دیگه و دیگه تیم حذف بکنه دیگه. بازی حذفیه. بیننده‌های گرامی، تاریخ 16 فبروری 2024 میلادی مطابق 27 دلوی 1402 هجری شمسی. تیم قیقانتو لباسای بیدور، تیم المهدی پشکنه، تیم قوی قیقانتو. او ماشاءالله. اور چند چنده؟ 8-6. دوستان گرامی، تیم المهدی پشکنه 8، تیم بروت کلب هم 6، 9-6. 7-9. تیم المهدی 9، تیمی بروت کلب 7. بروت کلب قیقانتو. ماشاءالله، 7-9. بازی بسیار حساس دیدنی. ماشاءالله. 9 حال. میدان اول 9 حال. هر دو تیم. 10-9. 16-23. تیم قیقانتو 17، تیم المهدی 24. 25 بره دوستان گرامی. یک میدان به نام تیم المهدی پشخینه است. بیننده‌های گرامی، شماره 1-1 مساوی، یک میدان به نفع تیم المهدی پشخینه در مقابل تیم قیقانتو. ماشاءالله. میدان دوم 2-1. تیم نزدیک که شما زمین گیرید، تیم المهدی پشخینه، تیم روبرو تیم قیقانتو. 2 حال، 2 مساوی. ماشاءالله همایون، یک دفاع عالی. نام خدا، شماره 10 مهدی، شماره 2 همایون، شماره 4 بلال و شماره 10 مهدی، شماره 7 نعیم، لباس سرخ علی سینا. برود کلب. تیم قیقانتو به نام تیم برود کلب، تیم پشخینه به نام المهدی پشخینه. 9-6 دوستان گرامی، 7-9. تیم برود کلب 7، برود کلب قیقانتو، تیم المهدی 9. 10، 10-7. بیخی یک توپ عالی، او ماشاءالله. 11-7، 11-7 به نفع تیم المهدی پشخینه، میدان دوم. 11-7. بازم در میدان دوم 11-7، یک میدان به نفع تیم المهدی پشخینه. 11-7، تیم المهدی 11، تیم قیقانتو 7. ای ماشاءالله، 12-7. ای ماشاءالله، همایون یک شوت عالی با دفاع عالی روبرو شد. متاسفانه نام تیم قیقانتو را بلد نیم، بچه‌اش که چی چی نام داره، بازیکن‌ها را نامش یاد نداریم. از این بابت از دوستا معذرت می‌خواهیم. 14-8. 15-14. 11-15. ماشاءالله، عالی شد مهدی. 17-14 دوستان گرامی. ماشاءالله، 18. 16، 16-18، 17-18، 20-18 به نفع تیم المهدی. تیم لباسای آبی المهدی، تیم روبرو به دور میدان تیم قیقانتو، برود کلب قیقانتو. ماشاءالله. ای نام خدا، 21. 22. 19. 22. ماشاءالله. 23. 23 حال، 23 حال دوستان گرامی. 24-23 به نفع تیم المهدی. بازی جذاب شد، میدان دوم 24 حال. 5 لاس 5 به نفع تیم المهدی پشکینه. آفرین، دو میدان به نفع تیم المهدی پشکینه. 26 خلاص. میدان سوم دوستان گرامی. ماشاءالله، 2-0. 2 حال. آفرین، 3-2. گرامی، میدان سوم تایم اوت شده، 9-7. 7 تیم المهدی پشکینه، 9 تیمی ورود کلب قیقانتو. یعنی تیمی نزدیک لباس های آبی آسمانی ورود کلب قیقانتو و تیم روبرو المهدی پشکینه که لباس های آبی دارن. ماشاءالله، 8-9، 8-9. نام خدا، یک شوت عالی از طرف تیم ورود کلب. آفرین، 9-10 به نفع تیم ورود کلب. 10 حال، 10 حال دوستان گرامی، میدان سوم. باید اینجا رجب یک کاری می‌کرد. 11-12، 12 حال. ماشاءالله. 17-13، 17-13 به نفع تیم المهدی. جان خدا، شوت عالی از طرف تیم کلب و دفاع عالی. ماشاءالله. 14. 18-14. ماشاءالله، بسیار. ماشاءالله، یک دفاع عالی. 17-22. ای ماشاءالله. 23. 24 لاس 5. 19-24. میدان سوم، 19-24. 20. بازی تمام دوستان گرامی، 3-0. به نفع تیم المهدی پشتنه و تیم قیقانتو از میدان حذف شد. منتظر فینالیم دیگه، بازی های حذفیه. هشت تیمه، هشت تیم باقی مانده. کدام کدام تیم حال برایشون نشان میدیم دیگه. انشالله رو باز سی مونیم که بازی د آخر چی میشه، در کجا می‌رسن. بازی تمام شد، مردم هم که هسته کم کم در حال رفتن، کلگی به طرف خانه حرکت کردن. به پیروزی تیمی المهدی پشتنه. سلام، درود، سلام بر شما. آقای محمد صاحب، سلام و درود. سلام، جوری آقای؟ بخیر، سلامت، جان جوره؟ سلامت، بخیر، خیر، خیر. دوشم قد آقای حیدری بازی رو کجا رسیندین؟ در کجا چیز کار کردید؟ بازی ها در مرحله حذفی رسیده دیگه. خب. 16 تیم منده. 16 تیم تا هنوز تکمیل مانده؟ سر امروز بازی های 16 تیم شروع بخیر. از امروز به بعد بازی 16 تیم شروع میشه؟ خب، چند تیم حذف شده؟ 27، در کل 27 تیم بود. خب. 11 تیم رفته بیرون، در کل 16 تیم منده. آقای محمدی، چی نظر دارین؟ چی فکر نین؟ فکر نین که کی پیروز میشه د ای تورنمنت؟ تا مرحله چهار تیم را خیلی راه دیگه. در مرحله چهار تیم که برسه آدم پیش بینی کنه دیگه، یالی خیلی منده بازی ها. زیاد منده؟ درسته. از 16 تیم بازی ها که خلاص شنه موره ده هشت تیم. خب. هشت تیم بهترین تیمای دیگه، تیمای خوب. درسته. باز ضربدری حذفی روخ دیگه، بازی ها و که خلاص. چند روز دیگه بازی دوام پیدا نه بخیر؟ والا امی گپ سر از بارندگی دیگه، روز شنبه، یک شنبه، دوشنبه میگه بارندگیه. خب. اگه وای استاد نکنه بارندگی بازی ها را دیگه، دمی 4 روز، 5 روز دیگه بخیر بازی ها تمام. امروز هم پنج شنبه؟ آقای محمدی، در نظر شما ایتر نمیه که امزی مالستان یگان تیم مشخص جور شنه از بین ازی بازیکن‌ها که خیلی فعال باشه، در تیم ملی بیخی راه پیدا کنه؟ تو نفرا هم هست نیه اینجا، چی رقمه؟ مو آقای حیدری. خب. تورنمنت امسال را که بخیر برگزار کده، در سر برسه بخیر انشاءالله. دیگه می‌خوای که امزی 27 تیم دیگه نفر جمع کنی. خب. نفر جمع کنی، نامایش ثبت کنی، در جاغوری بخیر برو بازی کنه، در غزنی برو بخیر بازی کنه. کابل بازی کنه؟ کابل بازی کنه. درست. امزی 27 تیم در کل نفرا را نام نویسی مونی، لیست. آماده نی، نه؟ آماده نی. خب، زنده باشین، لطف دارین. جور باشین. امید ازی که ورزش بیشتر تشویق کنین. الهی آمین، جور باشین. خوش باشین. دوستان گرامی، تشکر مونم ازی که مور بیننده بودین. خدا حافظ. امی قسمت ویدیو رو خاتمه میدیم. زنده و سرفراز و پیروز باشین. تشکر ازی که بیننده بودین.